السلام علیکم. وعلیکم السلام. پیارے بچوں، آج ہم یسرن القرآن میں پیج نمبر 8 پر لائن نمبر 8 سے 11 تک پڑھیں گے. میرے ساتھ بلند آواز میں پڑھیے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. پڑھے. ضاد دال. ضاد دال. غین ضال. غین ضال. غین ی. غین ی. لام دال. لام دال. میم ی. میم ی. میم ضال. میم ضال. ہے. ہے. میم ہے. میم ہے. فے ہے. فے ہے. لام ہے. لام ہے. قوف ہے. قوف ہے. جیم دال. جیم دال. جیم شین ہے. شین ہے. حے ضال. حے ضال. عین ہے. عین ہے. تو یہ. تو یہ. خے صاد. خے صاد. تو سین. تو سین. ضاد کاف. ضاد کاف. زوشین. زوشین. غین ضاد. غین ضاد. صاد تے. صاد تے. غین بے. غین بے. قاف نون. قاف نون. ضاد زو. ضاد زو. قاف جیم. قاف جیم. فے تو. فے تو. زوخے. زوخے. عین سے. عین سے. یسرن القرآن کا سبق اچھی طریقے سے یاد کر لیں. آئیے اب اردو کے سبق میں عین اور غین یہ دو حرفوں کا ریویژن کرتے ہیں. پڑھے. عین سے عینک. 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 غین سے غلیل. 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 یہ سبق اچھی طریقے سے یاد کر لیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ.